سورة الإخلاص. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. سورة الإخلاص. بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ دے نام نال جڑا بڑا مہربان نہایت رحم والا ہے. آکھو او اللہ ایک کے اللہ بے پرواہ ہے، نہ جنیا سو تے نہ جمیا تے نہیں ہے او دے برابر دا کوئی.